Wakulla shay'in waa hunda jeeni fassalnaa isa gargar baafne jeeni tafsiilan gargar baasuu gargar baafne jaaya. وكل إنسان وألزمنا كل إنسان جيني شوف المنامات وقبسبنا يا. ألزمناه. تفسير ساتك ألزمنا خان فسره. طائره. طائره دلقا ساجيني. في عنقه. يحمل خيسبات آلتين في عنقه مرمتتي سارت يا. ونخرج له. دلقا ساتي أسباب نجيني. يوم القيامة. يا قيامة جيني. كتابا يلقاه منشورا. كتابا أي مكتوبا فيه عمله دلقان ساخي سبري فما حالتين. يلقاه منشورا. يلقاه حقنا مالتين جيني منشورا بنا مالتين كتاب سايا. اقرأ كتابك. يقال له إنسان جام جيني اقرأ فوق قرأ كتابك قلمتي خد بفرد جايا. كفى بنفسك اليوم. كفى سبك جيني بنفسك يا لا لبون تيتو أرانتن جيني. عليك حسيبا. عليك إفرت جيني حسيبا قرطا تودا سبك لبون تيتو إفما إفقرت جانين كفى نفسك حسيبا جيتشودا باتن فايل خيس الدبلمتيا. من اهتدى فإنما يهتدي. من نمني اهتدى كجيل بافدا تو فإنما يهتدي فايدان كجيلو ساجيني. لنفسه. لبوساتي في نمن قيس جيني. ومن ضل فإنما ومن ضل خفدا تو خجلت جيني فإنما يضل درران جلتو ساجيني. عليها. عليها لبو سرت جيو. ولا تزر وازرة وزر أخرى. ولا تزر نفس لب تكلم باچون دندسو وازرة تيف فدلويتو تات جيني وزر أخرى دلي نفسي برو جيني. وما كنا معذبين. نتوا أكرم اللفاحان انقطاع جيني. حتى نبعث رسولا. أحدا تكون ما جيني حتى نبعث هنگت ارگني بيان سنو في جيني رسولا ارگما ارگني هنگت دني جين دبيا. وإذا أردنا يبقى فيني أن نهلك قرية. كندك لاكو. أمرنا متر فيها. أمرنا جنان نخاف نجيني متر فيها جو. قباتو كنت سنين خاف نجيني. ففسقوا فيها. ففسقوا بديدة دلقان فيها بيغيزت جيني. نمنخونس جلدي من دلقا تقو جلان فقايو. فحق عليها القول. عذابني للرسبة جيني. فدمرناها تدميرا. دسيني بليسنا جين تدميرا بليسنا بليسنا جيو.